કુલ્ફી મલાઈ, કુલ્ફી મલાઈ, કુલ્ફી મલાઈ. કુલ્ફી, કુલ્ફી, કુલ્ફી. ڏياري ڪانهي ختم ٿي وئي پٽ. 60 واري کا جاني. 60 10,000 تي. ڪهڙي ڪوٽ ڪلي گهمڻ آيو آهي ڏياري ڪلفي کائي. شرم نه ٿي نه هل بال. هي 100 رپئي جي هڪڙي آ. 100 رپئي جي ڏهن جي آ. ٻي ڀلا ڳوليان مان 10,000 جو. پٽ جي لاء ڪا به ڪلفي نه آهي مون وٽ. هل بي هل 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 ڪلفي، ڪلفي، واٽر، پاڻي، هل هل، چل چل چل، ڪلفي، ڪلفي. شڪر آ منهنجا مالڪ، هڪڙو گراهڪ آيو، باقي ٻيو ڄڻ آيو ڪلفي. لکيا منهنجي اڱڻ تي ويٺا تو دل جا. گانو ٿو چوان، حڪم ڪر، ڇا کپي؟ ڇا کپي؟ ڪلفي. ڪلفي ڪهڙي ڏي؟ ڪلفي ڏي مونکي، 100 واري ڏي. 100 واري ڏي ته مان به تو وانگر ڪيان عينڪون پائي دڪان تي ويندم ڪلفي وٺڻ. هاڻي ته مساء کپائيندو آهيان. رنگدار مصاحب، هل ڀاء ڪلفي. صاحب هر ڪاروبار ايندو آهي پاڻ کي. ڇوڙي. سولا به کپائيندو آهيان. صاحب عشق جو نه نه نه، ڳوٺ جو ڀلا تون وڏو ڪاريگر آهين، تو هر ڪاروبار ڪندو آهين. عشق جو لٽيل هر هڪ ڇوڪرو سولا کپائيندو. ها يار، هتي همراهه هتي تنگ ڪيو آ، چي ڏي ڪلفي، ڪلفي، ڪلفي. مصاحب، رنگدار مصاحب، رنگدار. ڇو ٿي 500 واري به ڪون ٿي يا ڀلا 20 رپيا ۾ 600 رکي ويٺو آ مٿو ٿو هڻي. حڪم ڪر منهنجا جاني. 500 واري ڪلفي گهري مائين، ڪلاڪ ٿيو آ وات ٿو هڻي. صدقو وڃئي نه متان 500 واري به ناهي. باقي تو ايترو رکيو ڇا آهي؟ تون هتي ويٺو آ روزي ڪرڻ لاء ويٺو آ، ڇا جي لاء ويٺو آ؟ ڪير به ناهي، هي الائي ڪنهن جي آ، قسم سان مان به ائين بيٺو آ. معنيٰ تون چور آ؟ ها معنيٰ تون چور آ يار. نه معنيٰ تون چور آ نه ته بيت مان. سنگت ۾ ڳالهه ٻڌ، سنگت ۾ شادي سنگت تون مٿو ٿو هڻي پيو. سنگت ۾ شادي سنگت. هاڻي ٻڌ نه. ها. هاڻي هن کي تالو ناهي. ها. هي جيڪي پوء معنيٰ تالو نه ته پوء تون پنهنجو تالو هڻي ويهي رهين. يار ٻي آ يار، ها ٻڌ نه، هن کي تالو نه. معنيٰ تون چور آهين بس. يار جيڪي ڪلفيون هيون مان کپائي ڇڏيون. هلو يار پوليس وارا، توهان ڪاٿي آهيو يار؟ هتي ته چور بيٺا آهن يار. هي هي هاڻي ڀڄي ٿو پيو. اچو، توهان ڪاٿي گم لڳا پيا آهيو؟ اچو هيڏي، اچو هيڏي، گم اچو يار، ڪاٿي گم لڳا پيا آهيو؟ هي ته هڪ پوليس وارن تنگ ڪيو آهي. توهان جهڙا جيڪو آهي يار شريف هوندا آهن، توهان به ائين نه ڪيو. هي چور جيڪو آهي چورن اسان کي تنگ ڪيو، منهنجو 5000 جو چشمو ڀڳو اٿئي اچي. هاڻي توهان مون کي هن کي پئسا وٺي ڏيو ۽ هن کي توهان جيل ۾ وجهو، پوء جيڪو آهي سو مان. اچا منهنجا آلا، ڇڏ يار، يار اڳ ۾ پاتر آيا. هڪڙو منٽ تون بيهه، هتي منهنجو 5000 جو چشمو ڀڳو آهي، پهريون هن جا پئسا ڏي مون کي، پوء جيڪو آهي سو توسان حق حساب ٿيندو. ها منهنجي ڳالهه، پوء مان پاڻ ڳالهايان. منهنجي ڳالهه، ها منهنجي ڳالهه، منهنجي ڳالهه ٻڌ، مان 600 ڪمايان، 300 واعدا تنهنجا آهي، ڏس. نه نه مهرباني، 5000 جو چشمو آڙي، هي پئسا هيڏي ڏي. 600 روپيا صاحب. 600. هاڻي هي تنهنجو مال گهڻو نه هوندو، تقريبن 300 جو هوندو، 400 جو. ها. هاڻي هي به مان کڻي ٿو وڃان، باقي 4000 منهنجا تو ڏي ڇا. هي جيز ڪيش اڪائونٽ ۾ مان تنهنجو نمبر توکي ڏئي ٿو ڇڏيان، ان ۾ تون موڪلي ڇڏجان، ٺيڪ آ؟ هي مان وڃان ٿو. صاحب ايترو ڪمايو ئي ناهي صاحب. ڇڏ يار، هو اڳلي ڏينهن يار ايترو پئسا وٺندو. مار پيل مون کي لڳي، هتي چور ئي مان آهيان. هاء پرائي مال تي اچي بيٺم، 600 رپيا ڪمائيم. لعنتي الائي ڪهڙو آفيسر هئو، الائي ٺڳ هئو. منهنجا 600 رپيا کڻي ويو، مون کي قرضي ڪري ويو. هاڻ مان ڇا ڪيان؟ ڀڄان ته هن جا مالڪ ايندو ته هڻندو پادر اهو ئي مون کي. بس هي ڪم هاڻي ڇڏيان ٿو. معتبر ٿو ٿيان هاڻي، ڏسان ٿو ٻئي ڪاٿي داء ٿو هڻان. هتي هاڻي اهو آفيسر آهي ني، قسم لاء پادر هڻندو.